شورو ڇڙو پليٽ ۾ اچي ۽ ٻوٽيون پاڻ وٽ واپس اچي وڃن. هي ٻوٽيون رکندا وڃو، وري چونداسين ته گوشت مڪي ويو آهي. پوئتي ٿيو، پوئتي ٿيو، خاص مهمان اچي ويا آهن اسان جا. اچي، اچي پهلوان، وار ڪر، وار ڪر. هي ڇا آهي؟ هي ڀاڄي آ. هي ڀاڄي آ، ٻوٽي ته هجي نه. ٻوٽي هي ٿورو آ، تون چيڪ ته ڪر هن ۾. ڇا چيڪ ڪيان، ڌوڙ چيڪ ڪيان. هي ڀاڄي آ، نه لوڻ ته نه ڪا شيء، پاڻ کائي ڏس. هي ڀاڄي آ، مان ٻه ڏينهن کان ماني نه کاڌم، اڄ ليلو تيار هوندو، ڪڇيل هوندو، صفا موڳو آ. ليلو تيار اسان ڪرايو هو. اسان ڀلي آسي گاهه ڪونه وڌوسيس نه چرڻ هليو ويو پوء ٻوٽيون اتي وساري آيو هتي رڳو بس شورو آ هاڻي اسان ڇا ڪيون ليلي جي جيڪي مرضي هجي ها. ليلي جي ڇا مرضي هجي هي کڻ مان کي نه کپي مان کي هوٽل کان ڀاڄي آڻي ڏي پوء مان کائيندم ڇيلي جو نه نه کائيندم هل. نه کائيندم وڏو آيو آ نواب وري ڇيلي جو ڪونهي ڀاڄي هل. مهمان کوڙ سڄا اچي ويا آهن. وو ڀائو. جي. ڪارڊ ته مان توکي هڪڙي کي ڏنو هوم، هي ڇهه ڄڻا ٻيا ڪهڙا آهن؟ چار ڀاء آهن، ٻه دوست آهن. ماني به ٽي چار ڏينهن ڪونه کاڌي هوندئي. نيوٽ گهڻو ڏيوين ٿو؟ 500؟ 500. پوء اها ڀاڄي توهان کي نه کپي. اسان جي لاء توهان گهاٽي ۾ آهيو. پوء مون وٽ تو سڀ برادري ڪونهي. بليشڪ برادري نه هجي ته نه هجي. اتان هليا وڃو. اٿو اتان، نڪرڻ جي ڪيو، هلو. ڪاڏي کڻي ويندو آهين ٻوٽيون؟ مهمان آيو آ. منسٽر جو پٽ آهيان. کاڌي پيتي جي لاء هر ڪوئي چوندو آهي ته مان زميندار آهيان، مان منسٽر جو پٽ آهيان. مان کي ڏي ڪهڙي پاسي ڏانهن ويٺو آهيان؟ هيڏي ويٺو آهيان. مان ان سان نپٽان ٿو هاڻي. خوشي سان آيا وي ڀائو. سائين وڏيون مهربانيون. پنهنجو تعارف ڪرائيندا هلو سائين. سائين مان منسٽر جو پٽ آهيان. او واء. هي منهنجو ڪزن آهي. واه سائين واه ٽيڪنالاجي ٻئي گڏجي آيا آهيو. جي جي ڪزن ۽ اسان جي محبت آهي پاڻ ۾ گهڻي. واه سائين واه هي پئسا نيوانٽ بعد ۾ ڏجو پهلا کايو پيو اسان جي لاء عزت آهيو توهان. وڏي مهرباني سائين. ويهو ويهو توهان جي لاء ڪولڊ ڊرنڪ به گهرايان ٿو ۽ توهان جي لاء ماني جو بندوبست ڪيان تنور واري ماني کائيندا وي يا توي واري. سائين تنور آهيون. ها. ڀلا توهان وٽ ٻي پليٽ ڪونهي ڇا هي ٻوٽو الڳ کڻي اچو ها نه. بس جيڪو نه مهمان زياده آهن نه هي پليٽان کٽي ويون آهن ٻيون خراب پيون آهن اندر. معنيٰ بچت ٿا ڪرايو. ها ها بس ائين سمجهو. چلو ٺيڪ. ور ڪيو ور. خدا پاڻا پٽ نڀاڳو هتي به ماني کائي آيو وري گهر به کڻي ٿا وڃو. الائي ڪاڏون ڇڙي ايندا آهن نڀاڳا ڪنهن جاء جا. لڳي ٿو ته موڳي جا خاص ماڻهو. تنهنجا مهمان آهن؟ نه بابا موڳي جا آهن. اري پوء پٽيل موڳي جا هوندئي. هائو. موڳا موڳا. ڇا ٿيو زلزلو اچي ويو يا طوفان اچي ويو يا بارش اچي وئي. همراهه جيڪا ٻه ڄڻا ويٺا ٽيبل تي پئسا هٿ ۾ جهليو. ها. اهي پليٽ به گڏ کڻي آيا آهن. او اهي جيڪا ڀڳا ويندا آهن. ها او اهي منسٽر جا پٽ چون پيا جيڪو. واقعي يار اهو ته منسٽر جو پٽ سڏرائي پيو لڳي ٿو ته اهو ڪوڙ هڻي ويو ٻوٽيون به کڻي ويو پليٽ به کڻي ويو هٿ ۾ ته مون کي پئسا ڏيکاريائين پئسا به ڪونه ڏنا هوندئين اها شادي اسان جي ٽٽندي. بيهو بيهو هڪ منٽ هي ديڳ ڪاڏي کڻي ويندا آهيو. هي گهر ۾ زائفان ويٺيون آهن انهن کي ڀاڄي ڏيندا پيا آهيون. ها ننڍا ٻار به ويٺا آهن يار انهن کي ماني ضرور کارايو هڪ هڪ ٻوٽي ڏينجون پليٽ ٿوري هاف ڏيجون. ٺيڪ آ ٺيڪ. ها ماني به اڌ ڪي ڏينجون ماني جيئن پوري ٿئي. ٺيڪ آ ٺيڪ. ايتري سڃائي ۾ جيڪو نه مهنگائي لڳي پئي آ گهاٽو نه اچي وڃي وڃو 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 وڃو. او شٽ ايتريون وڏيون مانيون هي ماڻهو کائيندا مهمان کائيندا يا اٺ کي کارائيندا وي. ابا هي نديم جمالي جو آرڊر آ چي وڏي ماني پچارايو. اهو نديم جمالي مان کي پنڻ جهڙو ڪندو نه مڙندو خاص خاص مهمانن جي لاء مون کي دعوتان ڏئي ٿو فرمائشان ڪري ٿو ته ڪولڊ ڊرنڪ پيارين مان ته رلي ويندم هتي شادي گهاٽي ۾ ويندي ڀائو. هاڻي خيال ڪري ٿو بيهان ڪوئي ڀاڄي ماني نه کڻي وڃي. او ڀائو ڪاڏي ماني کڻي ويندو آن؟ گهر کڻي ويندو آهيان ٻيو ڪاڏي کڻي ويندو آهيان. گهر کڻي ويندو آهيان ڀاڄي ته ڪونهي ماني ڇا ڪندين؟ عيد جو ڏينهن لڳو آهي چوٿون ڏينهن آهي عيد کي اٽو مهانگو آهي گوشت جام فرج ڀري پئي آهي. نه يار تون ڪوڙ هڻين ٿو گهر ڏانهن توهاري زائفان چوري ڪرائي هوندي نه ڀاڄي. اڙي چوري توکي خبر نه آهي اڄ چوٿون ڏينهن آهي عيد کي گوشت جي فرج ڀري پئي آهي اٽو مهانگو ٿي ويو آهي ان ڪري ماني کائڻ آيو آهيان. اڇا معنيٰ قرباني وارو گوشت توهان ڏي جام پيو آهي. جام. ٺيڪ آهي ٺيڪ آهي ڀائو وڃ خير آهي خير آهي. نديم ڀاء مهمان سڄا ويا کائي پي هاڻي ايترو مان کي ٻڌا نيونٽ گهڻو آيو آ. مهمان اڃا اٿي؟ ٻيا ڪونهن هاڻي بس. ڏسون ڀلا. ڏس ڏس ڪاپي ۾ مان ته پڙهيل ڪونه آ. ائي ڀاء هي ته شادي جو خرچ ئي نڪري ويندو. ٻڌا ٻڌا. لولي پوپ ۽ جهاز انهن ڏنو آ 150 50 پات ۽ بيلچي ڏنو آ 100. وڃ هي تنهنجا جيڪا به يار آهن سڀني ڏنو آ 100 100. نڀاڳا ڪنهن جا جا 500 وارو ڪوئي نه آيو آ همراهه جنهن 500 نيوي ڏنو هجي. شڪل ذري 500 نيوي ڏي تون ڏئي آيو آ لڳي تون به اهو 50 50 20 30 ڏئي آيو آ خدا جي ڪا مار پوئي ٽوٽ وڌي ٿي. نڀاڳا ڪنهن جا جا مان چيوم ته کٽيون وڇايون آ تنبو آ ڪينٽ ڇو گهرايئي هروڀرو تون خرچا ڪرايئي نه تو جا زميندار مهمان هيا هڪڙو مهمان هيو ئي منسٽر جو پٽ اهو ته پليٽ به هڻي ويو. ها پليٽ به هڻي ويو باقي توکي ڇا جي لاء رکيو آ تون خيال ڪر نه مان چيم ته صرف مٿي ۾ وار نه ٿي پر عقل به نه ٿي ڀا. نڀاڳا ڪنهن جا جا مون ته پنڻ جهڙو ٿيم فقير ٿيم قرضدار ٿيندم لٽجي نه ويم برباد ٿيم اها شادي ماري نه ڦٻي موڳي جي مار خبر نه چار.